هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهور. سۈرە ھۇجۇرات تەپسىرى 14-ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبن كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى، ئۇيغۇرچە تەرجىمىسى، ھۇجۇرات سۈرىسى 14-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. ئەئرابىيلار ئىمان ئېيتتۇق دەيدۇ. ئۇلارغا ئېيتقىنكى، تېخى ئىمان ئېيتمىدىڭلار، ۋەلىكىن سىلەر بويسۇندۇق دەڭلار. ئىمان تېخى دىلىڭلارغا كىرمىدى. ئەگەر سىلەر ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلساڭلار، ئاللا سىلەرنىڭ ئەمىلىڭلاردىن ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ. ئاللا ھەقىقەتەن مۆمىنلەرگە ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇلارغا ناھايىتى مېھرىباندۇر. شۈبھىسىزكى، ھەقىقىي مۆمىنلەر ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرگەن، ئاندىن ئىمانىدا شەك كەلتۈرمىگەن، ماللىرى بىلەن، جانلىرى بىلەن ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلغانلاردۇر. ئەنە شۇلار ئىمان دەۋاسىدا راستچىللاردۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، ئاللاھقا دىنىڭلارنى، يەنى دىنىڭلارنى دىلىڭلارنىڭ تەستىق قىلغانلىقىنى خەۋەر قىلامسىلەر؟ ھالبۇكى، ئاللا ئاسمانلاردىكى ۋە زېمىندىكىنى بىلىپ تۇرىدۇ. ئاللا ھەممە نەرسىنى بىلگۈچىدۇر. ئۇلار ساڭا مۇسۇلمان بولغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئۇلارغا، سىلەر ماڭا مۇسۇلمان بولغانلىقىڭلارنى مىننەت قىلماڭلار، بەلكى ئاللا سىلەرنى ئىمانغا ھىدايەت قىلغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئەگەر سىلەر راست مۆمىن بولساڭلار، دېگىن. ئاللا ھەقىقەتەن ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى غەيىبنى بىلىپ تۇرىدۇ. ئاللا سىلەرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. مۆمىن بىلەن مۇسۇلماننىڭ ئارىسىدىكى پەرق توغرىسىدا. ئاللا تائالا ئەمدىلا ئىسلامغا كىرگەن ئەئرابىيلارنىڭ ئۆزلىرىگە ئىمان دەرىجىسىنى دەۋا قىلغانلىقىنى ئەيىبلەپ ۋە تېخى ئۇلارنىڭ دىللىرىدا ئىماننىڭ ئورنىمىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: ئەئرابىيلار ئىمان ئېيتتۇق دەيدۇ. ئۇلارغا ئېيتقىنكى، تېخى ئىمان ئېيتمىدىڭلار، ۋەلىكىن سىلەر بويسۇندۇق دەڭلار. ئىمان تېخى دىلىڭلارغا كىرمىدى. بۇ ئايەت كەرىمدىن ئىماننىڭ ئىسلامغا قارىغاندا خاسراق ئىكەنلىكىنى بىلىۋالغىلى بولىدۇ. بۇ سۈننىي ئەقىدىسىدىكى مۇسۇلمانلارنىڭ تۇتقان يولىدۇر. بۇنىڭغا يەنە جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دەلىل بولالايدۇ. ئۇ دەسلەپتە ئىسلامنىڭ نېمە ئىكەنلىكىنى، ئاندىن ئىماننىڭ نېمە ئىكەنلىكىنى، ئاندىن ئېھساننىڭ نېمە ئىكەنلىكىنى سوراپ، ئاممىبابلىقتىن خاسلىققا، خاسلىقتىن تېخىمۇ خاسراققا تەرەققىي قىلغان ئىدى. ئىمام ئەھمەد سەئىد ئىبنى ئەبۇ ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نۇرغۇن ئادەمگە خەزىنىدىن بىر نەرسىلەرنى تارقىتىپ بەردى. ئەمما بىر بولسا ھېچ نەرسە بەرمىدى. شۇنىڭ بىلەن سەئىد رەزىياللاھۇ ئەنھۇ، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، پالانى پالانى قاتارلىق كىشىلەرگە بەردىڭ، ئەمما پالانىغا ھېچ نەرسە بەرمىدىڭ. ۋاھالەنكى، ئۇ مۆمىندۇر، دېۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەلكى مۇسۇلماندۇر، دېدى. سەئىد رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ سۆزنى تا ئۈچ قېتىم تەكرارلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسا ھەر قېتىمدا، بەلكى مۇسۇلماندۇر، دەۋەردى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن خالىغان ئادەملەرگە نەرسە بېرىمەن. ئۇلاردىن ماڭا ئەڭ سۆيۈملۈك بولغان كىشىنى قالدۇرۇپ قويىمەن. ئۇنىڭغا ئۇنىڭ دوزاخقا دۈم چۈشۈپ كېتىشىدىن قورققانلىقىم ئۈچۈن ھېچ نەرسە بەرمەيمەن، دېدى. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە مۇسلىممۇ رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقەتەن مۆمىن بىلەن مۇسۇلماننىڭ ئارىسىنى پەرقلەندۈرىدۇ. بۇ ئىماننىڭ ئىسلامغا قارىغاندا خاسراق ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇ پاكىتلار بۇ ئايەتتە تىلغا ئېلىنغان ئەنە شۇ ئەرابىيلارنىڭ مۇناپىق ئەمەسلىكىنى، ئۇلارنىڭ پەقەت مۇسۇلمان بولغانلىقىنى، ئىماننىڭ ئۇلارنىڭ دىللىرىغا مۇستەھكەم ئورنىمىغانلىقىنى، ئۇلار بولسا ئۆزلىرىگە ئۆزلىرى يەتكەن دەرىجىدىن يۇقىرى دەرىجىنى دەۋا قىلغانلىقىنى، شۇ سەۋەبتىن ئۇلارغا بۇ ھەقتە ئەدەپ ئۆگىتىلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. يۇقىرىدىكى سۆزلەر ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما، ئىبراھىم نەخەئىي ۋە قاتادە قاتارلىقلارنىڭ سۆزلىرىنىڭ خۇلاسە مەنىسىدۇر. ئىبن جەرىرمۇ بۇ قاراشقا قوشۇلغان. ئەنە شۇ ئەرابىيلارغا پەقەت ئەدەپ بىلدۈرۈش يۈزىسىدىن ئېيتقىنكى، تېخى ئىمان ئېيتمىدىڭلار، ۋەلىكىن سىلەر بويسۇندۇق دەڭلار. ئىمان تېخى دىلىڭلارغا كىرمىدى، دېيىلدى. يەنى سىلەر تېخى ئىماننىڭ ھەقىقىتىگە يېتىپ بارمىدىڭلار. ئەگەر سىلەر ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلساڭلار، ئاللاھ سىلەرنىڭ ئەمىلىڭلاردىن ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ. يەنى سىلەرنىڭ ئەجرىڭلاردىن ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ. بۇ ھەقتە ئاللاھ تائالا مۇنداق دېگەن: ئۇلارنىڭ ياخشى ئەمەللىرىنى قىلچىمۇ كېمەيتىۋەتمەيمىز. ئاللاھ ھەقىقەتەن ئاللاھقا تەۋبە قىلغان ۋە ئاللاھقا قايتقان كىشىلەرگە ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇلارغا ناھايىتى مېھرىباندۇر. شۈبھىسىزكى، ھەقىقىي مۆمىنلەر ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرگەن، ئاندىن ئىمانىدا شەك كەلتۈرمىگەن ۋە قىلچە تەۋرەنمىگەن، بەلكى ئاللاھقا ئىشىنىشتىن ئىبارەت بىر ھالەتتە مۇستەھكەم تۇرغان، ماللىرى بىلەن، جانلىرى بىلەن ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلغانلاردۇر. يەنى ئۇلار ئىتائەت قىلىش، ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىش يولىدا جانلىرىنى ۋە ئەڭ ئېسىل ماللىرىنى سەرپ قىلغانلاردۇر. ئەنە شۇلار ئەگەر ئۆزلىرىنى مۆمىنلەر دېسە، ئۇلار دىللىرىدىكى ئىمان داۋاسىدا راستچىللاردۇر. ئۇلار پەقەت ئىمانى بولمىغان، بىراق ئېغىزلىرىدا ئاشكارا ئىمان داۋاسىنى قىلغان بەزى ئەرابىيلارغا ھەرگىز ئوخشىمايدۇ. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، ئاللاھقا دىنىڭلارنى، يەنى دىنىڭلارنى دىلىڭلارنىڭ تەستىق قىلغانلىقىنى خەۋەر قىلامسىلەر؟ ھالبۇكى، ئاللاھ ئاسمانلاردىكى ۋە زېمىندىكىنى بىلىپ تۇرىدۇ. ئاللاھ ھەممە نەرسىنى بىلگۈچىدۇر. يەنى ئاللاھ تائالاغا ئاسمان زېمىندىكى چوڭ-كىچىك نەرسىلەردىن زەررىچىلىك نەرسىمۇ مەخپىي قالمايدۇ. ئۇلار ساڭا مۇسۇلمان بولغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئۇلارغا، سىلەر ماڭا مۇسۇلمان بولغانلىقىڭلارنى مىننەت قىلماڭلار، دېگىن. يەنى ئەرابىيلار ئۆزلىرىنىڭ مۇسۇلمان بولغانلىقىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشكەنلىكىنى ۋە ئۇنىڭغا ياردەم قىلغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئاللاھ تائالا ئۇلارغا رەددىيە بېرىپ مۇنداق دەيدۇ: ئۇلارغا، سىلەر ماڭا مۇسۇلمان بولغانلىقىڭلارنى مىننەت قىلماڭلار، دېگىن. مۇسۇلمان بولغانلىقىڭلارنىڭ پايدىسى چوقۇم ئۆزەڭلارغا قايتىدۇ. بۇنىڭدا سىلەرگە قارىتا مىننەت قىلىش ئاللاھقا خاستۇر. بەلكى ئاللاھ سىلەرنى ئىمانغا ھىدايەت قىلغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئەگەر سىلەر راست مۆمىن بولساڭلار، دېگىن. مىننەت ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇنەين ئۇرۇشى بولغان كۈنى ئەنسارلارغا مۇنداق دېگەن: ئەي ئەنسارلار جامائەسى! مەن سىلەرنى گۇمراھلىق ھالىتىڭلاردا ئۇچراتقان ئىدىم. ئاللاھ سىلەرنى مەن ئارقىلىق ھىدايەت قىلمىدىمۇ؟ سىلەر چېچىلاڭغۇ ئىدىڭلار. ئاللاھ تائالا سىلەرنى مەن ئارقىلىق بىرلەشتۈرمىدىمۇ؟ سىلەر يوقسۇل ئىدىڭلار. ئاللاھ سىلەرنى مەن ئارقىلىق باي قىلمىدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر سۆزنى قىلغاندا ئۇلار، ئاللاھ ۋە ئۇنىڭ پەيغەمبىرى مىننەت قىلىشقا ئەڭ لايىقتۇر، دېيىشتى. ھافىز ئەبۇ بەكرى بەززار ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. بەنى ئەسەد قەبىلىسىدىكىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، ئى ئاللاھنىڭ پەيغەمبىرى، بىز مۇسۇلمان بولدۇق. ئەرەبلەر سەن بىلەن ئۇرۇشتى، بىز بولساق سەن بىلەن ئۇرۇشمىدۇق، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۈبھىسىزكى، ئۇلارنىڭ دىنىي چۈشەنچىسى ئاز بولۇپ، شەيتان ئۇلارنىڭ تىللىرى بىلەن سۆزلەۋاتىدۇ، دېگەن ۋە بۇ ئايەت نازىل بولغان. ئۇلار ساڭا مۇسۇلمان بولغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئۇلارغا، سىلەر ماڭا مۇسۇلمان بولغانلىقىڭلارنى مىننەت قىلماڭلار، بەلكى ئاللا سىلەرنى ئىمانغا ھىدايەت قىلغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئەگەر سىلەر راست مۆمىن بولساڭلار، دېگىن. ئاللا تائالا بارلىق مەخلۇقاتلارنىڭ ئەھۋالىنى ئۆزىنىڭ تولۇق بىلىپ تۇرىدىغانلىقىنى ۋە ئۇلارنىڭ ھەممە ئەمەللىرىنى كۆزىتىپ تۇرىدىغانلىقىنى تەكرار خەۋەر قىلىپ مۇنداق دەيدۇ: ئاللا ھەقىقەتەن ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى غەيىبنى بىلىپ تۇرىدۇ. ئاللا سىلەرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئەلھەمدۇلىللا، شۇنىڭ بىلەن سۈرە ھۇجۇراتنىڭ تەپسىرى تۈگىدى. جىمى ھەمدۇ سانا ۋە مەدھىيە ئاللا تائالاغا خاستۇر. تەۋفىق ۋە خاتالىقتىن ساقلاش ئاللا تائالا تەرىپىدىن بولىدۇ. كېلەر قېتىمدا سۈرە قاف تەپسىرى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.